الائي ڪاڏي ويو. چيو هئائين ته هتي ويندس ٻنهي جي هوٽل تي، پوء آيو ئي ڪونهي. ڀائو خدا اهو اسان وارو رئيس ڏٺو ئي رئيس گونگو آهي ڇا ڳالهائين ڇو نٿو دا رئيس کي ڏٺو ئي هتي. اڙي خود تون آ ڇا؟ رئيس خير تو رئيس ڀلا هي ڪو چلو بلو ڪرين پيو ڇا ائين منهن تي سوا گهنڊ هڻي ويٺو آهين خير ته آهي رئيس. اڙي بابا ڳالهه نه پڇا ڪر ڳالهه نه پڇا ڪر بس مان کي مان سان ڳالهاء مان هي منهن تي هي ڏنل هوندو بابا. او با منهن تي ڀلي اهو ڏي پر ٻيو حال وال ته ڏي رئيس اهو جيڪي ساريون ڪل تون کپائين انهن جو ڀلا ريٽ ڪيئن آ ڪيترو اگهه بيٺو آ مسئلو ڇا آهي رئيس. اڙي ابا انهي سارين ته منهنجو هي منهن لڪايو آ، منهن هيٺ ڪري ڇڏيو آ. ٻڌئي نه ابا هي منهن ته تڏهن ته مان ڏئي ويٺو آهيان. نه رئيس صاحب اهو ان جيڪو آ انهي جي ڪري ته اسان آباديون کڻندا آهيون، انهي جي ڪري عياشيون ڪندا آهيون، اهو ئي ته اسان جو سڄي سال جو گذر سفر آ. تنهنجو ڪنڌ هيٺ ڇو ٿيو آ رئيس، هيڏو زميندار آ، ڇا مسئلو آ ٿورو سمجهاء کولي سمجهاء ابا. ابا ڇا جو زميندار آهيان، ڪهڙو زميندار آهيان، ابا زميندار جا اهي حال آهن. جو ان کپائي آيو آهيان ته رڳو مور به نه نڪتا آهن. ڇو؟ ها ابا. هيڏي زمين توکي رئيس. اڙي ابا ڳالهه ٻڌ. ها. ڳالهه ٻڌ. ايڏيون ٽيڪسيون، ايڏيون ٽيڪسيون بابا ٻڌايان سو مڻ تي ٻڌايان 3 مڻ الائي گهڻا ڪٽيم الائي يار. معنيٰ نانا نورا ليکا پورا. ڳالهه ٻڌاء دڪان واري جا پئسا به منهن تي ڏئي ڇڏڪان ويٺو آهيان. ڪو دڪان وارو ٽپي متان ڪو قرضائي ٽپي. موٽر سائيڪل وٺي آيو آهيان هي ننڍڙي موٽر سائيڪل وٺي آيو آهيان اڙي 15 هزارين جي ان جا پئسا به نه ڏئي سگهيو آهيان اڙي اهي به نه نڪتا آهن تڏهن ته منهن تي ڪپڙو ڏئي ويٺو آهيان. نه رئيس هونئن ته تون صحيح آهين ته هن سال فصل به ڀلا نه ٿيا آهن پاڻي به پڇاٽو هو وري ساري به پاپڙي ڪري وئي دوائن جا به آهن خرچ رئيس پر توکي ته گهڻي زمين آهي رئيس توکي گهڻي زمين آهي تون ڇو ايڏو نقصان ڪيو آهي. ابا ٽيڪسون به ته ڇڏين نه ٽيڪسون ٽيڪسون به ڏٺي ڪيتريون ٽيڪسون لڳيون ني ها ان آء بابا هاري ڏسي ته هاري به پٽين ٿا اسان رئيس جيڪي ويندي رئيس رڳو هو خرچن ۾ پورا آهيون دادا. هر شيء تي ٽيڪس لڳي وئي آهي نه ۽ توکي به خبر آهي ته منهنجون شاديون گهڻيون ٿيون 3 شاديون ۽ 3 شادين جا ۽ ماين جا ٻار گهڻا ٿيا. ٻار به رئيس توکي گنجين ڀا. ها پوء وري ماين ٽنهي ماين جا ميڪ اپ خرچ لٽا ڪپڙا اهي ڪاڏو اهي بابا ڏس هر شيء تي ٽيڪس ڪپڙن تي ميڪ اپن تي دوائن تي ٻارن جي دوائون جيڪو آهي ڏسو ڪيتريون مهانگيون ٿي ويون وڏيون ڀا. ڊاڪٽرن جا فيس ڪيترا مهانگا ٿي ويا آهن پوء ڪاڏو بابا بچت ٿئي معنيٰ ڊاڪٽرن جو قرضائي آهيان دڪاندارن جو قرضائي آهيان ٻڌئي نه اهو پيٽرول پمپ آهي نه پيٽرول واري جو به قرضائي آهي تڏهن ته منهن لڪائي ويٺو آهيان. رئيس پوء تون ايڏو امير آهين تو سان اهو ٽيڪسن حشر ڪيو آهي ته اسان جو ڇا حشر هوندو رئيس؟ ابا اهي حال اٿئي ابا هن حڪومت جا.